আলাইকুম রহমতুল্লাহ বারকাতু। প্রিয় দর্শক, সেদিন নামাজের ভিডিও করছি। তো নামাজের ভিডিওটা আপনারা সাউন্ড কম হয়েছে, শুনতে পারেন নাই। আজকে আবার করতেছি। আমি কিভাবে নামাজ পড়ি, আপনারা ওইভাবে নামাজ পড়বেন। রুকু সেজদা কীভাবে দেই, সানা উজুবিল্লাহ বিসমিল্লাহ সব কিছু জোরে পড়বো। দুই রাকাত নফল নামাজের মাধ্যমে আপনারা এইভাবে নামাজ শিখবেন। আর তুমি কাছাকাছি দেখবেন। إني هزعت وزير الذي فطر السماوات والأرض وما أنا من المشركين نويت أن أصلي القرآن قد ليس نقول ما كنت بين لا تلقى الله أكبر. سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يزدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا لك الحمد. الله أكبر. سبحان ربي العلى سبحان ربي العلى سبحان ربي العلى. الله أكبر. الله أكبر. سبحان ربي العلى سبحان ربي العلى سبحان ربي العلى. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا لك الحمد. الله أكبر. سبحان ربي العلى سبحان ربي العلى سبحان ربي العلى. الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. التحيات لله والصلوات والطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.